This is the second video on which we want to understand paper 6 and how to answer it. An important point I want to tell you that it is not necessary to answer all the papers. They are all the same. They are all the same. يختلف الشكل لكن يفضل السؤال زي ما هو السؤال. مش بالضرورة ان انت تحل كل الاكزامز to understand the way that you can answer will help you to answer any paper. هنا هنبتدي نفهم ازاي اتعامل مع paper 6. ده الفيديو الثاني. الفيديو الاولاني كان بيتكلم how to put your results in table. وده كان موجود من فترة. النهاردة هنتكلم على understanding paper 6 in other way, in other point, which is how to carry out an investigation. And any question they may ask you about the following points: variables, whether they are dependent or independent. They may ask you to describe figure, to describe table, to describe results, to describe a graph, and explain to put a reason for your description, and then how to carry out a control experiment and why it is needed to repeat each step more than one time. Questions may ask you to state the variable that kept constant during the experiment. The variables اللي هو خلاها ثابتة في الاكسبيرمنت. Also they may ask you to state the variables needed to be kept constant. Variables هو ما خلاهاش constant في الاكسبيرمنت وكان لازم يخليها constant في الاكسبيرمنت لكن هو ما عملهاش في الاكسبيرمنت. And they may ask you to state, to discover the variables that are needed to be kept constant in this experiment. And then they may ask you to state improvements to sources of errors. هيسألك إذا كان عمل في الاكسبيرمنت دي بعض الايرورز. هيقول لك إيه sources of errors and how to improve the experiment by avoiding these sources of errors. And then a long questions, usually 6 marks, how to carry out an investigation. هناخد مجموعة من أسئلة الإكزامز ونتكلم فيها على كل النقط اللي احنا قلناها من شوية. بص معايا كده على السؤال ده وحاول تقراه بعناية قوي وأنا معاك لاين لاين. فاكر انزيم نونز رينين. رينين ده موجود في اليونج مامالز. الرينين ده موجود في اليونج مامالز علشان يحول البروتين اوف ميلك من سوليبل تو انسوليبل. ليه؟ عشان يفضل في الاستومك بتاعه الانيمال فور ا لونجر بيريد اوف تايم انتل ات از دايجستد. لو كان الميلك ده ان ا ليكويد فورم هيخرج بره الاستومك بتاعت اليونج مامل without being digested. So renin which is produced by their stomach is needed to convert the protein of milk from soluble to insoluble protein so it can remain in the stomach for a longer period of time until it is digested. بص كده على اللاين. Clotting solidify of milk. We said to remain for a longer period of time until it is digested by the effect of the stomach juices. عمل investigation وكان هنا الفاكتور under investigation هو ال pH. خد بالك سهل ازاي. An investigation was carried out to find the effect of pH. So the factor under investigation is the pH. هيدرس تأثير الـ pH على الـ activity of renin. The factor under investigation is the pH.
Get 3 test tubes, P, Q and R. Get syringe وأد 5 سنتيمتر كيوب of milk. خد بالك هنا عمل ايه؟ 1 variable خلاه constant. حط 5 سنتيمتر كيوب of milk and each test tube. So this is one of the variables في الاكسبيرمنت that kept constant. هو خلاه constant. 5 سنتيمتر كيوب of milk and each test tube. A dropping pipette was used to add 2 drops. Other variable that kept a constant. 2 drops. لكن خلي بالك. واحنا بنحط drop. هل احنا عندنا ضمان ان كل drop the same volume like the other? لا. So this one of the sources of errors. صحيح هو حاول انه يثبت variable لكن ما كانش ينفع يثبت. ليه؟ بالdropping pipette انا بحط 2 drops. 2 drops دول ممكن يبقوا of different volume. اوكي؟ هنا a dropping pipette was used to add 2 drops of distilled water. نفس الفكرة 2 drops of distilled water. But there is other source of error هنا. لو خدت بالك ما قالش ان هو غير البيبيت. ما قالش بوضوح ان هو غير البيبيت. ما قالش بوضوح انه البيبيت دي washed and dried before using it in other solution او other medium such as water. وكده عمل ميكسينج للأسيد مع الووتر. Remains من الأسيد اختلطت مع الووتر. دي كمان ممكن تبقى other source of error. كمل كده. A dropping pipette was used to add 2 drops of alkali. برضو ثبت variable 2 drops of alkali. لكن خلي بالك أنه برضو الدروبس مش هتبقى the same volume. وبرضو ما استعملش ما قالش أنه هو استعمل dropping pipette. ما قالش كمان ان هو غير البيبيت او عملها washing and drying before being used. كمل كده. Another 3 test tubes were labeled P1, Q1 and R1. A clean syringe was used. وحط كام؟ 1 سنتيمتر كيوب. Of 1% renin. This is other variable that is kept constant during this investigation. Gap 60 tubes placed in water bath at 40 degrees and left for 3 minutes. حط water bath عند 40 degrees. سابوا 3 minutes. لكن خلي بالك من حاجة مهمة قوي. إذا كنت أنا بعمل investigation وأنا ابتديت الانفستيجيشن ومثبت الووتر باث عند 40 degrees بعد ما أكمل الاكسبيرمنت ولتكن أخذت مثلا 10 minutes 20 minutes during this period of time هل فضل temperature of the water bath at 40؟ لا هتبتدي تتغير وبالتالي ممكن أعتبر ده كمان other source of error during the investigation أنا بقول إن أنا عملت the investigation at 40 أنا stated the water bath ده برضو at 40 لكن مع نهاية الاكسبيرمنت في خلال 15 أو 20 minutes الووتر باث ما بقاش 40 ممكن يبقى نزل ل 35 قبلها نزل ل 37 36 and so on معنى كده ان انا توهمت ان انا عملت الاكسبيرمنت at 40 لكن actually الاكسبيرمنت ابتدت عند 40 لكن during the investigation ما كانتش at 40 this is other source of error and therefore we prefer to use thermostatic water bath وحياتك خد بالك thermostatic water bath and this thermostatic water بات ده بنكون متوصل بالكهرباء اول ما درجة الحرارة تقل يبتدي يشتغل مرة تانية to raise the temperature to the required one مش هننسى thermostatic water bath اما الووتر باث العادي اللي هو عمله ده ممكن يعتبر source of errors لانه by time هيبتدي درجة الحرارة تقل كمل كده حط P1 على P Q1 على Q R1 على R بعد ما سابهم 3 minutes طب ليه يا ترى سابهم الاول 3 minutes قبل ما يخلطهم على بعض انا عايز اعمل experiment at 40 لو انا خدت P1 وخلطته على P هيبتدي الرياكشن يحصل لكن لسه درجة الحرارة مش 40 صحيح انا حطيت ده على ده وحطيتهم في الووتر باث ده
at 40. الرياكشن ممكن يكون اشتغل وهو لسه ما وصلش عند 40. It needs time to reach 40 degrees after placing it in the water bath. لو انا خلطت ده مع ده وحطيتهم في الووتر باث على ما يبتدوا يوصل درجة حرارة P1 وP ل40 هيكون نص الرياكشن حصل. عشان كده هو سابهم for 3 minutes at 40 degrees until they reach the required temperature and then mix them together. So both P1 وP كانوا وصلوا لل 40 degrees ولما عمل لهم mixing معنى كده انه الرياكشن started at 40 degrees. برضو عمل مع Q1 وQ R1 and R. بص بعد كده عمل ايه في الستيبس ولازم تتعلم ان انت تعمل analysis للاكسبيرمنت وانت بتقراها. ابتدى stop clock وبعد كده after 1 minute ادي other variable خلاه ثابت هيبتدي يعمل تيست كل 1 minute. P removed from the water bath, toes tipped and rotated as shown. ابتدى يتكلم على appearance of milk. مفروض ان انت حاطط training ورينا حول لي الملك ده to be solid. وراني كده الريزلتس وصنف الريزلتس اللي هو كان بيشوفها كل دقيقة صنفها. لو كان الشكل بتاع الريزلت بالشكل ده معناها no clotting takes place. لو كان بالشكل ده معناها some clotting. لو كان بالشكل ده معناها all clotted. بعد كده ايه الخطوات اللي عملها؟ قالوا انه عمل ده مع التلاتة تيست تيوب. وخد بالك كان بيعمل التست كل ايه؟ كل دقيقة. واستمر ده ل 5 minutes. ادي other variable kept constant. يبقى one variable kept constant قال ان هو هيعمل investigation. هياخد التست يبص على النتيجة every minute. ولمدة قد ايه؟ لمدة 5 minutes. خدت بالك ازاي هو عمال يخلي variable constant. كمل كده في السؤال. هنا سألني two variables that were kept constant in this investigation. عايز two variables that are kept constant. حاجات هو ثبتها في الانفستيجيشن. وعلى فكرة نفس الأسئلة هتلاقيها في كل الإكزامز. بيتغير شكل الامتحان ونفس السؤال. مش بالضرورة ان انت تحل 200 امتحان ولا تحل كل الباست بيبر ولا تعيدها مرتين تلاتة. مهم قوي to understand how to answer and you'll be able to answer any paper. بص التو variables that were kept constant احنا اتكلمنا على كتير منهم. تعال شوف كده انا كتبت في الانسر ايه variable that were kept constant. ادي الفاريبل اللي خلاها constant during the experiment واللي احنا بصينا عليها واحنا بنقرا السؤال. الفوليوم اوف ميلك ادت كان على طول هو 5 سنتيمتر كيوب. التمبريتشر كان حاول يخليها at 40. التايم انترفلز اللي كان بيعمل عليه الانفستيجيشن هو 1 minute وقعد للتوتال بيريد اوف تايم 5 minutes. الفوليوم اوف رينن اللي حطه كان بيحط في كل تيست تيوب 1 سنتيمتر كيوب. الكونسنتريشن اوف رينن اللي حطه كان 0.1%. انا ما الفتش حاجه، انا خدت كل دول من الانفستيجيشن. معنى كده ان انت لو بتقرا الاكسبيرمنت بدقه قوي فانت هتوصل للنتائج بسهوله قوي. في السؤال ده بيقول لك عايز 4 sources of errors in this investigation. معنى كده انه كان في بعض الاخطاء هو عملها في الانفستيجيشن. هو عايزك تطلع له مين sources of errors. واحنا بنقرا اتكلمنا على كذا حاجه كانت source of error. افكرك التمبريتشر بتاعت الووتر باث ما كانش تقعد 40 طول الوقت لغاية لما يخلص الاكسبيرمنت. الحاجة التانية كان بيستعمل دروبر وما قالش ان هو الدروبينج بيبيت دي ان هو كان بيغيرها. ما قالش ان هي وجد درايد قبل ما ينقلها من الملك للأسيد للألكالي للووتر. برضو لما كان بيستعمل دروبينج بيبيت هل الفوليوم اوف ايتش دروب زي التانية؟ صحيح انا اخدت 2 دروبس. هل الاتنين كانوا قد بعض؟ هل لما جيت اكرر واخدت 2 دروبس تانيين من الأسيد كانوا زي بعض؟ من الألكالي كانوا زي بعض؟ أكيد the other source of error. تعال نتكلم كده ونشوف كل sources of errors. بص هنا
كام سورس اوف ايرور في الاكسبيرمنت دي. ما عملش كنترول اكسبيرمنت، ما عملش هنا كنترول اكسبيرمنت. ان ايتش اكسبيرمنت يو هاف تو سيت اب ا كنترول. افكرك يعني ايه كنترول اكسبيرمنت؟ تكرر الانفستيجيشن وتكررها without the factor under investigation. without the factor under investigation انت هنا بتدرس التأثير على الرنين، وعايز تقول ان التشينج في الابيرنس اوف ميلك كان نتيجة الرنين. معنى كده ان كان ممكن اعمل كنترول اكسبيرمنت، ان انا اكرر اكسبيرمنت ولكن ما احطش فيها رنين، او احط فيها نفس الفوليوم من الووتر، او احط نفس الفوليوم اوف دي نيتشرد رنين. كنترول اكسبيرمنت، اكرر الاكسبيرمنت without the factor under investigation. اذا كنت هنا الانفستيجيشن بتاعتي كانت على الرنين، معنى كده ان انا لو هعمل كنترول انا هكرر الانفستيجيشن without رنين، او احط دي نيتشرد رنين، او احط مكانه نفس الفوليوم من الووتر. حاجة تانية من السورسز اوف ايرور انه ما عملش ريبيتس، كان كل اكسبيرمنت بيعملها وانس، وده طبعا يعتبر سورس اوف ايرور. انا مفروض ان انا اكرر الانفستيجيشن. ليه اكرر الانفستيجيشن؟ خد بالك، فور ريلايبل ريزلتس، تخلي التجربه اكثر واقعيه. ليه؟ لما بكرر الانفستيجيشن مفروض ان النتائج تبقى قريبه من بعض، لكن مرات هلاقي نتيجه انوميلس، نتيجه not fit the trend، نتيجة مش زي التلاتة أو الأربعة اللي أنا كررتهم. So the way to repeat is one step which is important for any experiment that it has to be carried out in each experiment. Why repeats? For more reliable results and also to discover and exclude the anomalous value. Anomalous value that does not fit the trend. مثلا لو انا بكرر experiment في اي experiment اخرى مثلا، وانا بعمل experiment وكنت بكرر experiment، مرة النتيجة طلعت لي 3.1، مرة النتيجة طلعت لي 3.2، مرة النتيجة طلعت لي 3، مرة النتيجة طلعت لي 3.9، so I can discover that 3.9 او 4 is anomalous and this result it has to be excluded. So one source of error ما كانش عامل control experiment. In each experiment I have to remember I need a control experiment. No repeats. مفروض في أي experiment أعمل enough repeats. ليه؟ Remember لو سألني ليه كررنا؟ For more reliable results and to discover to find out the anomalous that has to be excluded from the results. Source of error اللي اتكلمنا عليه برضو اللي هو temperature at 40. هل لما ساب الووتر باد ده at 40، هل بعد نهاية الاكسبرمنت وقعدت نفس الووتر باث at 40 degrees؟ لا، درجة الحرارة قعدت تقل. افتكر انه to improve this investigation في الستيب دي هعمل thermostatic water bath اللي هو بيبتدي لوحده، اول ما درجة الحرارة تقل هيشتغل ويرفع درجة الحرارة to the required temperature so we can carry out the investigation كل الوقت with the required temperature. هنا ما كانش واضح قوي انه هو غير البيبيتس. has to use other pipette in each solution or it has to be washed and dried. كان بيحط drops. هل يا ترى كل drop كانت قد التانية؟ لا طبعا مش كل drop هتبقى قد التانية، ودي تعتبر برضو other source of error. السؤال برضو بيتكرر في اغلب الـ experiments. عايز hazard associated with the procedure. ايه نقطة خطر؟ لكن هنا كان محدد اللي انت استخدمت فيها eye protection. دايما لما اكون بستعمل solutions فيها acid، فيها alkali، في الحاجات دي لازم اعمل eye protection. splashes ممكن تروح نقطة، ممكن تروح عند العين، وعشان كده لازم نستخدم eye protection. hazard بتبقى هي عبارة عن نقطة من الخطورة في الاكسبيرمنت ولازم to avoid it. بيقول لي هنا ايه الهازارد اللي كان يستدعي ان انا اعمل اي بروتكشن. بص هنا الهازارد اسيد الكالي اند انزيم مي ريتيت ذا اي، وعشان كده استعملنا اي بروتكشن. مرات كتيره ممكن يكون في
other ways to avoid hazards. وبالتالي دي هتبقى عبارة عن measures of protection or ways to protect yourself. This is in this case هو سألني بالتحديد ان هو عايز protection للآي. وصلنا للسؤال اللي هو how to describe a method أو how to carry out an investigation. قال لي هنا after rennin has it changed the protein of milk into a white solid, protease enzyme could be used. I mean, I will add protease enzymes to digest the protein. And then, as a result of effect of protease enzymes to act on the solid protein اللي أنا عملته, the digested protein forms a colorless liquid. هنا حط hypothesis. بيقول لي إن the optimum temperature for protease enzyme to digest changed milk protein is 37. And he is asking you to describe a method that you could use this investigation to test this hypothesis. هعمل ايه في الاكسبيرمنت؟ انا عايز اتاكد ان الاوبتيمم از 37. طب ما احتمال ان هي تبقى 38، احتمال تبقى 35، احتمال تبقى 36، احتمال تبقى 37.5، احتمال تبقى 36.5. انا عايز اعمل investigation to be sure that the optimum is 37. معناها ان عندي 37 ده هيبقى اقل التايم اللي ممكن يتحول فيه البروتين ويبقى colorless. فبالتالي يبقى انا لازم اعمل experiment عند other temperatures لكن كلهم around 37. For example مثلا 36, 36.5, 37, 37.5, 38 and so on. وفي الexperiment دي انا بدرس الeffect of temperature. So the other factors like pH must be constant. الفوليومز اللي باخدها لازم تبقى constant. الend point انه بقى colorless لازم اتأكد ان هي بقت constant. يا ترى ازاي هعمل investigation دي اللي لما بتيجي بيبقى عليها 6 marks. تعالى كده نشوف ده ازاي. شوف كده هتتعمل ازاي. اخترنا number of test tubes. اختار زي ما انت عايز. اختار 3 4 5. انا هنا اخترت 5 test tubes لكن مش شرط ان انت تختار 5، المهم ان هم يبقوا more than 3. وحطيت في كل واحده، خد بالك بثبت كل الفاكتورز except the factor under investigation. The factor under investigation is the temperature. يبقى انا حطيت 30 سنتيمتر كيوب of milk of the same type. ممكن تحط 4، ممكن تحط 2، زي ما انت عايز. Other factor كان لازم يبقى kept constant هو pH، واحنا بنظبط pH عن طريق using buffer solution to maintain the pH. انا عايز اخليها عند pH 7 لان انا هنا عايز neutral، انا هنا عايز ادرس على effect of temperature. يبقى في الحالة دي لازم كل حاجة تبقى the same. بعد كده حضرنا ووتر باث ونفضل ان هو يبقى ثيرموستاتيك ووتر باث عند 35 36 37 38 39. كان ممكن انت تاخد حاجات تانية، كان ممكن تاخد 36 36.5 37 37.5 38 and so on. So you can choose any temperatures ولكن around 37. اوكي okay? حاسبهم for the same period of time. حاسبهم في الووتر باث the same period of time 5 minutes قبل ما ابتدي احط عليهم الانزيم. ليه بقى؟ علشان يبتدي الرياكشنز كله يبتدي عندي at the required temperature. وبعد كده خد بالك عملنا ايه؟ the same volume and the same concentration of the same protease enzyme. حطيت نفس الفوليوم، حطيت نفس الكونسنتريشن. خد بالك كل حاجه هتبقى the same except temperature. بعد كده هنا في كل واحده في كل experiment انا سبت temperature the same during the experiment واتفقنا ان هو عن طريق thermostatic water bath. هنبتدي في result of the investigation. Measure the time needed for the protein of milk to become
colorless. The shorter the time, the higher the rate of the reaction. وبكده اقدر اعرف مين التمبريتشر الافضل. لكن عشان اشوف الحاجه colorless مظبوط انا هستعمل وايت بيبر احطها ورا التست تيوب. ليه بحط وايت بيبر ورا التست تيوب؟ ممكن وانا برفع التست تيوب في اللاب وببص على ريزلتس ممكن اللي قدامي لابس هدوم ليها لون هتأثر عليا، الحيطة بتاعت اللاب هتأثر عليا، يبقى أفضل إن أنا أحط وايت بيبر علشان أقدر أشوف التحول to clear أو colorless. ما تنساش إن أنت كنت قلت له إن في source of error إن ما عملش repeat. So you have to put to repeat the investigation for many times, for example 3 times at each temperature. هتحط results in a table, remove الانوميلس. كان ممكن طبعا نعمل control experiment. بعد ما remove الانوميلس بتنساش calculate the mean. One step which is very necessary ان انت تقول له a safety precaution ان احنا هنستخدم eye protection او هنستخدم gloves. خدت بالك كده مشينا في الاكسبرمنت ازاي؟ تعال ركز معايا كده في السؤال ده وتلاقي الاسئله تقريبا ذا سيم مهما تغير شكل السؤال. حاول تقرا كده بالراحه. بوليفينولز وبعدين انزيم بوليفينول اوكسيديز از اولسو بريزنت. بيعمل ايه الانزيم؟ ات كاتالايزس. وعايزك تاخد بالك دايما وانت بتتكلم على انزيم ما تقولش الانزيم تشينج. الانزيم ما بيغيرش، الانزيم جاست ا كاتاليست. كاتالايزس ا رياكشن ويتش كونفيرتس ذس بوليفينول انتو براون كولورد كومباوند. A reaction happens when the cells are damaged and exposed to oxygen. معنى كده الرياكشن ده مش هيحصل غير لو اتعرض للأكسجين. ادي الاكويشن، البوليفينول مع الأكسجين هيديني براون colored compound. هنا كان بيعمل ايه؟ كان بيدرس الافكت اوف pH. So the factor under investigation هو ال pH. معنى كده وهو بيعمل الاكسبيرمنت تلاحظ هيعمل ايه؟ هيغير ال pH. But the other factors will be kept constant. هنا ال factor under investigation ال pH. هو هيغير ال pH لكن هيبتدي يسيب كل ال other factors are the same. إذا كنت أنا بعمل investigation على ال pH، إزاي بغير ال pH؟ بستخدم solutions زي ما شفنا في الإكسبيرمنت اللي فاتت، buffer solution. buffer 2 هيظبط لي ال pH عند 2، buffer 3 هيظبط لي pH عند 3، ما تنساش buffer solution. بعد كده one apple، خد بالك جايب نفس السورس، one apple، ما جابش كذا apple، ما جابش من different sources. distilled water and the 4 solutions B, C, D and E. كل واحد عنده different pH لانه الفاكتور under investigation كان هو pH. خد بالك هنا لما حط distilled water عشان هنا هيتجنب الخطأ اللي احنا شفناه في الاكسبيرمنت اللي فاتت انه ما عملش control experiment. هنا to ensure that the changes due to the effect of pH انا هعمل tube فيها distilled water. اوكي okay. أو هنا كان بيستعمل بيتري ديشز. اقرا كده معايا 5 كويس. حط ايه؟ 20 سنتيمتر كيوب اوف ديستلد ووتر في ايه؟ وبرده 20 سنتيمتر كيوب ان بي. شايف بيثبت فوليوم. This is one variable that kept constant. One variable استعمل 20 سنتيمتر كيوب في كل تيست تيوب. شوف هنا بقى في ستيب 4 عمل ايه؟ كرر ستيب 3 في الباقيين كلهم، حاطط فيهم ال 20 سنتيمتر كيوب. استعمل يونيفرسال انديكيتور بيبر اند اي بي اتش كولر شارت تو فايند ذا بي اتش اوف ايتش اوف ذا سوليوشنز ان ذا 5 بيتري ديشز. بعد كده جاب ايه؟ 6 سلايسز وير كات فروم ان ابل. حطهم على separate white pile. The apple slices were cut بالتقريب the same size. ودي ممكن نعتبرها برضو source of error. كل slice ابتدى يدق فيها into smaller pieces وبعدين crushed with spatula. One of the crushed apple slices was put
into each of the solutions in the petri dishes A, B, C, D, and E. غطاهم تماما وسيبهم for 2 minutes. ما تنساش الرياكشن مش هيحصل غير لو اتعرض للأكسجين. هو دلوقتي مغطيهم مش معرضهم للأكسجين. The crushed apple from the remaining slice was left uncovered. كده متعرضة للأكسجين. And the white tile and was labeled control. Okay. طيب. بعد كده the lid of petri dish A was removed and the liquid was poured away, leaving only the crushed apple and petri dish. This petri dish lid was not replaced, exposed to oxygen so that the reaction can take place. قال انه كرر step 10 في B, C, D and E وبعدين ابتدى يبص على الكولر and 0 minutes and 10 minutes and 20 minutes. This is other variable that kept constant and بياخد النتائج على 3 مرات في البداية starting point بعد كده after 10 minutes بعد كده after 20 minutes. سألك هنا على one variable that was kept constant. حاجة كان هو مثبتها في الانفستيجيشن والحقيقة هو كان مثبت أكتر من حاجة وبعد كده بيقول لي إيه الـ variable اللي ثبته وإزاي خلاه constant. إزاي ثبت الـ variable ده. One variable that was kept constant كان مثبته في الانفستيجيشن وإزاي ثبته في الانفستيجيشن. تعال نبص كده على الـ answer وعايزك كده تسترجع بذاكرتك كل الخطوات اللي احنا قريناها وياريت تراجعها وتقراها مرة تانية and to discover these variables اللي هنتكلم عليها دلوقتي. شوف هنا كم variable kept constant. Variable منهم ال volume of the solution added. كان قايل لي انه حط 20 سنتيمتر كيوب. How kept constant حط 20 سنتيمتر كيوب. You can say that using burette, using pipette. المهم حط 20 سنتيمتر كيوب. Other variable. A source of the substrate. Substrate اللي هي كانت الابل. كان جايبهم كلهم من the same source. كان مستعمل نفس الابل زي ما شفنا. Other variable. A time of soaking. انه سابهم في لمدة 2 minutes. Other variable. A time of the investigation. سابهم 20 minutes. كان بيعمل checking every 10 minutes. كل دي عبارة عن variables هو خلاها constant during the investigation. هنا برضو بنفس طريقة الأسئلة المعتادة واللي ما بتتغيرش مهما تغير شكل السؤال. قال لي the main hazards in step 6 and 7 and describe how to reduce the risk. لو بصيت على 6 and 7 كان بيقطع الأبل وبالتالي هنا الهازاردز اهي اهي ممكن during cutting, during obtaining samples, ممكن يجرح ايده مثلا. اوكي عشان كده لازم يكون careful from ان هو بيستعمل لازم يكون بعيد عن ايده. ممكن يستعمل slicer بدل ما يستعمل cutter او يستعمل knife. Sources of hazards او main hazard اللي موجود and how to avoid it. السؤال ده why the method used to find the color intensity value for the crushed apple is a source of error. انا ببص اشوف ان اللون بقى colorless. يا ترى هل بعيني هقدر الاحظ ان اللون بقى colorless واثبت الفاريبل ده بحيث ان درجة ان انا اقول colorless في كل الانفستيجيشنز هقدر اعملها the same؟ لا دي تعتبر source of error. طب تعال نشوف ليه هي considered source of error. من فضلك ركز معايا. خد بالك هنا اذا كنا احنا بنحكم بالعين ما عنديش ادوات ما عنديش instrument اللي يقدر يقيس بدقة فممكن النتائج بتاعتي تبقى impaired similar changes ممكن تبان كما ولو كانت the same. This is one source of error. بص السؤال ده عايز one source of error في step 6, 7 and 8 وازاي تعمل improvement للsource of error ده. تعال نبص كده على الستيبس دي
عشان نقدر نطلع السورسز اوف ايرور والامبروفمنت، وانا هسيبك تقراها وهتحاول في خيالك تطلع السورسز اوف ايرورز قبل ما اقول لك الانسر. تعال نروح عند 6 7 اند 8. ادي الستبس اللي سال عليها، من فضلك اقراها بعنايه قوي، ركز معايا اهي. خد بالك قطعها بالتقريب the same size، يعني مش بالظبط. ادي 7، بص 8 اخد 1 of the crushed apple slice في كل solution، واحده بس. اوكي تعال نشوف بقى هنتكلم على الايرورز دي ازاي. افكرك بالسؤال مره تانية، كان عايز 1 source of error في الستيبس اللي انت قريتها، وعايز كمان ازاي تعمل لها improvement. وحياتك ركز معايا كده، هناخدهم مع بعض واحده واحده. انا اخدت ده بالظبط من الماركينج سكيم، يعني مش انا اللي كتبته، وهنا نمشي مع ستيب باي ستيب. الاماونت اوف ابل اللي كان بيستعملها ما كانتش ذا سيم، لانه ما كانش بيقطع بالظبط، وبالتالي بدل ما انا استعمل كده فوليوم بالنظر، انا اقدر استعمل ذا سيم ماس هاوزن، وبالتالي هيبقى الموضوع عندي بدقه ماس، وماس كمان هتبقى بيتر كمان عن ان انا اخد سيرتين فوليوم. بعد كده لما عمل كراشنج، القطع ممكن ما تكونش قد بعضها، لكن لو استعمل بلندر او مورتر ده هيبقى افضل كتير قوي، ان انا تقريبا هخلي كل الاجزاء قد بعض. Some may have more time in solution than the other. ليه بقى؟ كان بياخد السامبل ويحطها في السوليوشن، وعلى ما يجهز التانية ويحطها في السوليوشن، هتكون الاولانية اخدت longer period for time، وعشان كده كان مفروض ان هو يعمل كل تيست لوحده، مش يحط في التيوب دي والرياكشن ابتدى وبعدين يجهز للتيوب التانية، رياكشن يكون ابتدى يجهز للتيوب التالتة. طب ليه ما انا ممكن اعمل اكسبيرمنت واطلع النتيجة بتاعتها وبعدين اعمل اللي بعدها، بدل ما انا اسيب الاكسبيرمنت for a longer period of time in each step than the other. Some apple exposed to air while others being crushed. انت سايب الحتت عمالة متعرضة للاير وانت بتعمل كراشنج، على بال ما تجهز الكراشد هيكون في الحالة دي عدى وقت وتعرض للاير for a longer period of time than the other sample، وعشان كده قلنا انه ضروري ان انت كان تعمل كل تيست لوحده عند كل خطوة. بعد كده بيقول لي ان only one slice of apple، فاكر لما وريتك كده حط واحدة بس من كل القطع، لكن على الاقل مفروض اخد 2 او اخد 3 علشان اقدر اعمل results، واقدر كده كأني بكون عملت repeating الانفستيجيشن. بص ده اللونج question اللي هو بيبقى بيتكلم على to carry out an investigation. بص كده ارى السؤال، قال لي الانزيم ده and the substrate can be extracted from crushed apple. The substrate turns brown when the enzyme is present. طول ما الانزيم موجود هي بتتحول لبراون. Some students was provided with extracts of the enzyme and the substrate. Describe a method that the student could use to find the optimum temperature. عايز يجيب ال optimum temperature، يبقى معنى كده انه the shorter the time for the change in color is the optimum temperature. درجة الحرارة الاوبتيمم هي اللي عندها يحصل لتشينج ان كولر ان الشورتست تايم، وعلى اساس كده عايزين نعمل اكسبيرمنت. معنى كده اذا كنت انا بدرس تمبريتشر، سو ذيس از ذا فاكتور اندر انفستيجيشن، يبقى انا هحضر كذا تمبريتشر، اما باقي الفاريبلز هتبقى كيبت كونستانت. مش هنسى ان انا احط كنترول اكسبيرمنت، مش هنسى ان انا اعقل كل الفاكتورز ذا سيم، مش هنسى ان انا اعمل ريبيت واخد الافريج وريموف الانوميلس. كل الحاجات دي هي اللي هعملها في الانفستيجيشن، وتعالى كده نشوف الانفستيجيشن هنعملها ازاي. ما تنساش انا عايز احسب the shortest time for the change in color في درجات الحرارة المختلفة، the shorter the time the optimum the temperature.
لو لخصنا الافكار اللي هنتحرك فيها، فكان عندي اول ستيب ان انا عايز الفاكتور اندر انفستيجيشن. قريت عرفت ان الفاكتور اندر انفستيجيشن هو التمبريتشر، وبما ان الفاكتور اندر انفستيجيشن هو التمبريتشر يبقى هو ده اللي انا هغيره. فانا هحضر variables of this factor. انا هستعمل thermostatic water bath زي ما اتفقنا، وهعمل test tubes ازيد من 3 4 5 6 7 زي ما انت عايز في درجات حرارة مختلفة. اوكي، انت ممكن تختار اي temperatures زي ما انت عايز، بس هو usually هتبقى حوالين 35 to 40 لان هم دول usually الاوبتيمم بتاع اغلب الانزيمز. And then keep the other factors the same in this investigation. حط الانزيم والسبستريت الاول كل واحد في تست تيوب في الووتر باث قبل ما تخلطهم على بعض، تديهم فرصة ان هو acquire the temperature of the experiment and then mix them together. بعد ما الاثنين الانزيم خد الاوبتيمم تمبريتشر والسبستريت خدت كمان التمبريتشر، then mix them together so that the experiment starts at the required temperature. And then keep the pH value constant. You are going to investigate the effect of temperature, so that pH must be constant as other factors must be constant except the temperature. وفاكر ازاي ممكن بخلي pH constant using buffer solution. حامل نفس الفوليوم او نفس الماس اوف ذا سبستريت، بدل ما هو هناك كان بيعمل غلطه وانت قلت له ان هي غلطه لما كان بيعمل كراشنج وبياخد سامبلز كده بالنظر، لكن انت هتاخد نفس الفوليوم او نفس الماس اوف ذا سبستريت، نفس الفوليوم والكونسنتريشن اوف ذا انزيم ان اتش تيست تيوب. ليف ذا رياكشن فور ذا سيم بيريد of time, for example 20 minutes, and then it check the change in color. الاوبتيمم تمبريتشر هو اللي هيتغير فيها اللون في اقل وقت. ما تنساش to repeat the experiment, remove the anomalous, take the average. اوكي، وبعد كده انا وصلت ان التمبريتشر سي من درجات الحراره بتاعتي اللي انا كنت استعملها، قلت ان انا استعمل 35 37 39 and so on. انا اكتشفت ان الاوبتيمم مثلا 37 في الحالة دي، طب ما ممكن تبقى 37.5، ما ممكن تبقى 36.5. هروح مكرر عند other temperatures near الاوبتيمم اللي انا اكتشفتها علشان اقدر اطلع الاوبتيمم بدقة. في الانفستيجيشن اديله safety precaution الـ hazards او الـ risk، وانا حاطط لك هنا investigation اللي ممكن تبقى guide ازاي ممكن اعمل complete investigation، وهنا حاطط other example how to investigate the effect of pH on the activity of amylase. effect of pH on the activity of amylase. بص عملت ايه؟ نفس الفوليومز من الستارش. اوكي؟ استعملت more than 3 test tubes. انا بدرس الافكت اوف بي اتش، يبقى انا احضر كذا بي اتش يوزنج بافر سوليوشن. هستعمل بي اتش 2 4 6 8 او اي اذر تمبريتشرز، سوري اي اذر بي اتش فاليوز. اوكي، ما تنساش ان انا هخلي كل الحاجات الباقيه ذا سيم، ايكوال فوليومز من الاميليز ذا سيم كونسنتريشن، اخلي التمبريتشر كونستانت. وما تنساش كمان ان انا احط هاخد الميجرمنتس على time intervals كل دقيقة to determine the time needed for complete breakdown of starch at each pH. ما تنساش هكرر الاكسبيرمنت، هجيب الافريج، ممكن discover الانوميلس، وبعدين plot a graph to determine the optimum pH. اتمنى ان الخطوات دي تكون ساعدتك كويس قوي في ان انت تفهم how to discover anomalous, how to discover sources of errors, how to find the optimum, how to carry out an investigation, ازاي تجيب sources of errors, ازاي تعمل improvement في الاكسبيرمنت. اتمنى يكون ده شيء مفيد. خلي بالك مش بالضرورة ان انت تحل زي ما الناس التانية كده بسذاجة و
بلاش نقول بغباء، بسذاجة، يقعد يحل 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 وفي الآخر يجيله سؤال برضو ما يعرفش يحله. To know the method, to discover the method is the best way to understand, and then you will be able to answer any question. مهما تغيرت شكل الأسئلة بيفضل نفس السؤال، ولكن in other way, to know the method is better than to repeat, repeat. أتمنى لكم كل خير، أتمنى لكم كل تفوق إن شاء الله. شكرا لكم وإلى اللقاء في فيديو جديد.